السلام علیکم دوستو، اڄ اساں تہاکوں ݙکھیندے ہیں دریائے ستلج۔ بہترین، سوہݨا تے من موہݨا خوبصورت منظر دریائے ستلج دا۔ دریائے ستلج سئیں شوخی نال واہندا پئے، چڑھدا پئے۔ تے ٻیڑیاں ݙیکھو سامݨے، او ٻیڑیاں کھڑیاں تھیاں۔ ݙو ٻیڑیاں ہک کھڑیاں ہن، ہک ٻیڑی پروں کھڑی ہے تھئی۔ ماشاءاللہ، ٻہوں خوبصورتی نال خوبصورت منظر ݙیکھو سئیں دریا ستلج دے۔ دریا ستلج جوں جوں چڑھدا پئے ساݨا، اے ݙیکھ گھنو، واہ واہ، واہ واہ، کمال، کمال سئیں، کمال ہے دریا ستلج دی۔ ݙیہدے پئے آبادی، دریا دا زور۔ اے سئیں ٻیڑیاں سامݨے تہاکوں نظر آندیاں پیاں ہوسن۔ ہک ٻیڑی پاروں کھڑی ہے، ہک اروار کھڑی ہے۔ کمال ہے سئیں بالکل۔ اے مال چردا ودے۔